الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب المنصوبات من الأسماء تنانت جمر نوال على سبيل الإجمال والتعداد 15 ናቸው ተብሎ ولها أبواب تذكر فيها تفاصيلها بلنا قمنال وقد شرع في ذلك على الترتيب المذكور فقال شرع እንግዲህ ገቡ ማለት ነው ይሄንን አንድ ባንድ ባበን ሊያብራሩ አሁን ባሳለፍነው ተርቲብ መሰረት ተራውን ጠብቀው ጀመሩ ባቡል መፍዑል ቢሂ መጀመሪያው እንግዲህ ከ15ቱ መፍዑል ቢሂ ነው ብለናል ስለሱ አህካሞች የሚያብራራ ባብ ነው አሉ أي الذي فعل به فعل مفعول به ሲፈስሩልን ድርጊት ክስተት በሱ ላይ የተደረገበት የሆነ والمفاعيل 5 መፋዒሎች 5 ናቸው አሉ እንዲህ መፍዑል ጀምዕ ነው መፋዒል مفرد ላይ ያለችው ዋው ጀምዑ ላይ ያ ትደረጋለች ለንኪሳሪ ማቀብለሃ ስለዚህ መፋዒሎች 5 ናቸው አሉ وبدأ بها أي بالمفاعيل بمفاعيل የጀመረበት ምክንያት لأنها الأصل في النصب نصب ላይ أصل መፋዒሎች ስለሆኑ ነው وغيرها محمول عليها ሌላ የሚነصብ ነገር على المفعول به تحمل ነው የሚነصበው ስለዚህ أصل في النصب ስለሆኑ መፋዒሎች በመፋዒል የጀመሩበት ምክንያት ይሄ ነው አሉ وبدأ منها بالمفعول به كما من المفاعل 5 ደግሞ በመፍዑል به የጀመሩበት لأنه أحوج إلى الإعراب ወደ ኢዕራብ በጣም አህወጁ እሱ ስለሆነ ነው ኢዕራብ በጣም የሚያስፈልገው ከአምስቱ መፋዒሎች መፍዑል به ስለሆነ ነው አሉ لالتباسه بالفاعل أحوج ሆነበትን ደግሞ ኢላ ሲያመጡ ፋዒል ضرب زيد عمرا سنل ይሄን عمرን ባንነስበው ኖሮ እሱም ዷሪብ ሊሆን ይችላል መድሩብም ሊሆን ይችላል ስንነስበው ግን ምን ተነሳለ በፋዒል መመሳሰሉ ተነሳ ሌሎች ظروف مفعول مطلق የመሳሰሉ እነሱ እንደዛ አይነት التباس የለባቸውም አሉ ሁለተኛ ኢላ ولانه اكثر استعمالا بالنسبه للمفاعل الاخرى በአብዛኛው የሚጠቀሙት መፍዑል ቢሂን ስለሆነ ለዛ ነው من المفاعل 5 በመፍዑል ቢሂ የጀመሩት ሲያርፉት وهو الاسم الذي يقع عليه الفعل مفعول به ማለት فعل በሱ ላይ የሚወድቅበት ስም ነው አሉ أي فعل الفاعل የፋዒሉ ስራ مثال نحو ضربت زيدا ضربت فعلنا فاعل ነው فزيدا مفعول به زيد مفعول به ይባላል لوقوع الفعل الذي هو الضرب عليه الضرب የሚባለው የተገኘው ማን ላይ ነው نعم زيد ላይ ስለሆነ የሙተከሊሙ ضرب የወደቀው زيد ላይ ስለሆነ وركبت الفرس فالفرس مفعول به أو فالفرس حكاية أرجن كقران زيدن يالون بنصب سلهون يهم فالفرس مفعول به لوقوع الفعل الذي هو الركوب عليه دي الأولى متكلم ركبت الفرس ركوبون ياسجنوا እንግዲህ ዛሂሩ አሁን የሚመስለው ይሄን ዛሂሩ እንዳልተሻ ሚነግሩናል የግድ አንድ ነገር ኑሮ በፊት ማለት ነው እዛ ተገኘው ነገር ላይ የሆነ ክስተት ሲሰራ ነው መፍዑል ቢሂ የሚባለው ማለት ያስመስላል ይሄ ደግሞ ሸርጥ አይደለም ለማለት ይነግሩናል طيب لوقوع الفعل الذي هو الركوب عليه وليس المراد نببلوا هنا هون يالنا بوقوع الفعل الوقوع الحسية وليس المراد بوقوع الفعل الوقوع الحسي يتشالل المراد خبر مقدم ادغل ليس وقوع الفعل بمالت يتفلقوا ይሄ ዛሂር የሚታየው ብቻ አይደለም እሱ አልተሻም ማለት አይደለም ዛሂር ሂስዩም
من باب أولى يقبل جن السبتة አይደለም የተፈለገው አሉ بوقوع الفعل طيب كما في هذين المثالين አሁን ያሳለፍናቸው ላይ مثال እንደተገኘ ሁሉ ይሄ እንግዲህ ضرቡ حسي ነገር ነው ዘይድ ላይ ሲያርፍ እየታየ ነው ሩኩቡ ደግሞ ምን ላይ ያያየ ነው ፈረሱ ላይ እነዚህ ሁለቱ ሚሳሎች ላይ እንደታየው وقوعا حسيا መሆኑ ብቻ አይደለም የተፈለገው ለምን ይሄ ብቻ ያልሆነው لعدم جريانه فيما مثل به ይሄ وقوعا حسي መፍሰስ መገኘት ስለሌለ አሁን ወደፊት የሚመስሏቸው አምሲላዎች ላይ من نحو واتقوا الله الآية 89 من سورة البقرة بعد 100 مالتنا 189 አሁን እንግዲህ ይሄ እተቁ ፊዕልና ፋዒል ነው አላህ ምንድነው ይያልን ነው መፍዑል ቢህ ነው ስለዚህ እዚህ ላይ وقوع حسي ያለ የለም መፍዑል ቢሁ ላይ የሚገኝ ነገር የለም ግን የተፈለገው وقوعا حسي ብቻ አይደለም معنويونم إن شاء الله ونحوي من نحوي بلنال يقيمون الصلاة يقيمون من بلنا الربوال فعلنا فعلنا الصلاة مفعل به طيب صلاة راسا نوا من نارج من مياقوماتكو راسا الصا نورا الصلاة من يرجعلو مالت ليلا نجر يامتقالو مالت አይደለም እንደቀደም ስለዚህ ምንድነው تعلق نعم معنويم لهون يشلال بل الوقوع المعنوي وليس المراد بوقوع الفعل الوقوع الحسية قال يعني الخبر كارج بس لم يتعاطف بل الوقوع المعنوية إن كذلك من الأمثال السم لا بأس به تركيبه بما تيشال الليلة والصاف ስለዚህ وقوع المعنوي እና وقوع الحسي ባንድ ነው የተፈለገው እንጂ وقوع الحسي ብቻ አይደለም አሉ ስለዚህ وقوع المعنوي ሊፈስሩልን ነው وقوع الحسي تعرفوا ብዙ ያውቁ ما وقع عليه فعل الفاعل ብለናል ይታያል ብዙ ሸርህ ያስፈልገው ይሄ وقوع المعنوي ማለት አሉ وهو تعلق فعل الفاعل بشيء يفاعل فعل من تلتلو نوالو بهونا نجر من غير واسطة حرف جر من يصاف علينا نسخة يادوس بغير واسطة حرف جر مالت حرف الجر تلقى سايقبا ياندي فاعل فعل بهونا نجر من تلتلو إيه من يبالا لالو وقوع معنوي بحيث لا يعقل الفعل فعل مردات بما يتشال ملكه بدون تعقل ذلك الشيء يعني النجر مفعول به من لو النجر كالاوقنه فعل مردات بما يتشال ملكه طيب سلازي ضربت بتل نعم ايه ضربه ايه معناه يحسيونه ياونو يام من يسفلقال مالتاچو نو ايه زيت ايه ضربو زيد ጋር ምን አለው تعلق አለው እንጠለ ይያያዛሉ አሁን يقيمون ሲባል ወተቁ ሲባል ያ መፍዑል ቢህ የሚባለው ነገር ሳይመጣ የፊዕሉን ማዕና ማወቅ በማይቻልበት መረዳት በማይቻልበት መልኩ ስለዚህ ይሄንን ስንል نعم من الوقوع المعنوي ይገባል الوقوع الحسي من باب اولى ገብቷል ቅድም ብለናል زي ደግሞ ሌላ ነገር ይመጣል መፍዑል ቢህ ሲባል አሁን እኛ ምን እንረዳው على وجه الاثبات ሆነውን على وجه النفي ሲሆነ ቢሆን ያው ነው ሊሉን እንግዲህ ይሄ የሚመጣው ነገር ካልመጣ የፋዒሉ ፊዕልን ማንረዳ ከሆነ ተርኪቡ ኢስባቲ የሚሆን ነፊ የሚሆን ምንድነው ምንለው ሊሉ ነው نعم مفعول به ነው ምንለው وسواء نسب اليه الفعل فعل الفاعل ወደዛ ወደ مفعول به ቢጠጋም እኩል ነው አሉ بطريق الاثبات كما مثل باثبات መንገድም ቢሆን አሁን ያሳለፍናቸውን አምሲላዎች ይመስል او بطريق النفي نحو لم اضرب زيدا
طيب አሁን ለማድሪብ ብትል ይሄ ዘይድ ካልተ ዘከረ ضرب ምን ላይ ነው የሚያርፋው ምን ላይ እንዳረፈ ምን እናቃለን አናቅም ስለዚህ አሁን ይሄ ተዓቁል الفعل فعل الفاعل መረዳት نعم ምንድነው የሚለው ማንን በማውሳት ላይ መፍዑል ቢህ የሚባለውን ነገር በማውሳት ላይ የተያያዘ ስለሆነ على وجه الاثبات ቢሆን على وجه النفي ምን ይባላል ይያልን لم اضرب زيدا ስትል ያስቸግራል እኮ መፍዑል ቢህ ማለት ما وقع عليه ምንድን ብለናል فعل الفاعل የወደቀበት ነው ብለናል መውደቁ ራሱ እንትኑን حسيውን ብቻ ሽተን በነበረ እና ሙስበቱን ብቻ لم اضرب زيدا ላይ ምንድን እንላለን መፍዑል ቢህ ሊባል ይችላል አይችልም ለምን وقوع الفعل በዛሂሩ ከተረዳነው መገኘት አለበት ልንል ነው ልናሰብት አሁን ግን ማዕናው ምን ረዳው አረዳድ ላይ የፊዕሉ መፍዑል ቢህና فعل الفاعل የግድ መምጣት አለባቸው ይያያዛሉ ተዓልቅ ያላቸው ነገሮች ናቸው على وجه الاثبات ቢሆን على وجه النفي ተዓልቅ ያላቸው ናቸው ስንል እንግዲህ ተዓልቁ ማዕናዊም ቢሆን وقوع على وجه النفي والاثبات ቢሆን ሁሉንም ያካትትልናል ስለዚህ ኢሽካሉ ይወገድልናል ነው لم اضرب زيدا ይያለ ሰውየው አልመታሁትም ይያለ እንዴት መፍዑል ቢህ ይሆናል ኢሽካል ያመጣሉ እኮ ሰዎች አልተመታም መመታት አለመመታቱ ሳይሆን መፍዑል ቢህ ያስባለው ምኑ ነው ይያሉ ነው نعم ይሄ የፊዕል الفاعልን የምንረዳው የግድ ምን ሲመጣ ሲሆን ነው ይሄ መፍዑል ቢህ ተብሎ የሚተዓረበው ነገር ሲመጣ ብቻ ስለሆነ ተዓልቁ ስለሚያያዙ ያ መያያዝ ካለ سواء كان معنويا او حسيا او على وجه وطريق الاثبات او النفي مفعول به يسبلوال ሌላ ቃዒዳ ሊሰጡን ነው ምልክት መፍዑል ቢህ መሆኑን የምናውቅበት وعلامه المفعول به የመፍዑል ቢህ ምልክቱ አሉ ان يخبر عنه ስለሱ መخበር ሊበቃ ነው አሉ እንግዲህ መፍዑል ቢህ የሚባለውን ነገር ሙብተዳ አድርገህ ለሱ خبر ማምጣት ልትችል ነው አሉ باسم مفعول تام من لفظ فعله እንግዲህ اسم المفعول تام የሆነ اسم المفعول ይሄ መፍዑል ቢህን ሙብተዳ አድርገህ اسم المفعول ከፊዕሉ ታም ከሆነው خبر ማድረግ ከቻልክ ይሄ ምንድነው ይያሉ መፍዑል ቢህ የመሆኑ ምልክት ነው ضربت زيدا ላይ ለምሳሌ زيد مضروب زيد ምን አረግነው ሙብተዳ አረግነው ከለፍዙ ضربت ካለው ፊዕል اسم المفعول ታም አምጥተን خبر ልናረግ ከቻል زيد مضروب ይሄ ኢስባቱ ላይ ነው ነፍዩ ላይ ደግሞ ያው ነው ባይሆን خبر የሚሆነው ወደዚህ اسم المفعول ወደሚሆነው خبر የምናረገው ነገር ላይ የተጠጋ ነገር ነው خبر ሆኖ የሚመጣው زيد غير مضروب واضح يا شباب ስለዚህ ይሄ غير የማንን ህክም ይዛል የሙዳፍ ኢለይሂ ህክም ስለሚይዝ መድሩብ ያለው خبر እንደሆነ ነው የምናረገው ምክንያቱም እዛ ላይ ለማድሪብ ዘይደን ስለሆነ ዘይዱን መድሩብን አንቀድርም ዘይዱን غير مضروب طيب ስለዚህ علامه المفعول به ይሄ ነው አጠር ያለ መንገድ ይሄንን ማረግ ከቻልክ መፍዑል به ነው ይሄ ካልሆነ ደግሞ طيب وهو على قسمين ظاهر ومضمر كما أن الفاعل كذلك مرفوعات لا يسالفنا فالظاهر ما تقدم ذكره من الأمثلة أهون يسالفناቸው ضربت زيدا لم أضرب زيدا تقوا الله يقيمون الصلاة بملو من يبالال اسما ظاهر والمضمر اسمان مضمر ደግሞ ራሱን ችሎ ለሁለት ይከፈላል احدهما متصل بعامله لا يستقل بنفسه እንግዲህ متصلنا منفصل عرفنا لذا في باب الفاعل ራሱን የማይችል በአሚሉ ተቀጥሎ የሚመጣ እሱ متصل ይባላል وهو 12 ضميرا اثنان للمتكلم ሲለያዩአቸው وخمسة للمخاطب وخمسة للغائب በዛ አይነት መልኩ ስንት ሆኑ 12 نحو الياء من أكرمني እንግዲህ أكرمني زيد ብትል ወይ زيد أكرمني እቺ
يائت من تبالالي مفعول به نات مفعول به هنا دقمو ضمير نات ضمير هنا متصل نات للمتكلم وحده እንግዲህ ለሴትም ለወንድም ይቻላል ብለናል አክረመኒ ትላለች እሷም እሱማክ واخواته ونظائره وهي اكرمنا للمتكلم ومعه غيره او للمعظم نفسه እንግዲህ ሁለት ተብሎ ነው የሚቆጠረው አክረመኒ አክረመና አንዱ ራሱን ሲያከብርም አክረመና ይላል ጓደኛም ካለው ሁለት ከሆኑ ከዛም በላይ አክረመና ዘይዱን ወይ ዘይዱን واكرمك بفتح الكاف للمذكر المخاطب وأكرمك بكسرها للمؤنثة المخاطبة وأكرمكما للمثنى المخاطب مطلقا ينقل كما ملو للمذكرين مهنا المخاطبين وكذلك للمؤنثين مهنا وأكرمكم لجمع المذكر المخاطب وأكرمكن لجمع المؤنث المخاطب وأكرمه للمذكر الغائب المفرد وأكرمها للمؤنثة الغائبة وأكرمهما للمثنى الغائب مطلقا طيب أكرمهما لو أندم لسيتم يونا وأكرمهم لجمع المذكر الغائب وأكرمهن لجمع المؤنث الغائب سنتوانوا لن عسرة هلت سلزه يه متصل بالال وثانيهما منفصل يستقل بنفسه وهو 12 ضميرا على ما تقدم نحو إياي أكرمت إياي أكرمت لضمير إيانو بلنا عندنا إياي برمتي حمل من ورالو أكرمت وأخواته من إيانا إياك إياك إياكما إياكم إياكن إياه إياها إياهما إياهم إياهن بدي إياه لغائب لعندنا نعم إياي لم ندنا بلنا للمتكلم وحده سوى أكرمت إياي إيانا قد من دالنا للمعظم نفسه ومعه غيره إياك للمخاطب إياك للمخاطبة إياكما للمثنى مطلقا سيتوجم هنا واندو إياكم للمخاطبين إياكن للمخاطبات وهكذا ما بعده بدل هذا التفصيل أسره لتيونا لهم وقد تقدم ذلك جميعه في فصل المضمر وبيان المتصل والمنفصل منه كلهم زالاي سلالف مراجعة مفلك قال زالاي ما يتجلال مالتاتشون ليلا حكم انجدي لساتون مفعول به ولت كفلان ظاهر على مضمر على كذلك مضمر لو لت كفلا المتصل على منفصل على ليلا حكم الأصل فيه أي المفعول به أن يتأخر عن الفاعل والأصل في الفاعل أن يتصل والأصل في المفعول أن ينفصل بلال صاحب الخلاصة فاعل أصل فعل متو قتلو في فاعل ممتات نوالو مفعول به دقمو بين الفعل وبين المفعول به فاعل ملية أصل هنا وقد يجاء بخلاف الأصل وقد يجي المفعول قبل الفعل عندنا نجزيال بخلاف الأصل متال مالتاتشو فعل متو مفعول به متالنا طالق أجبتو عندنا فاعل متال يهم كرتو دقمو وقد يجي المفعول قبل الفعل كلهم قدمو فعلهم فاعلهم يمجمريا هونو لمتام يچلال ስለዚህ አሁን የሚሉን ይሄ ሰውዬም እንደዛው ነው አስሉ فيه أي المفعول به أن يتأخر عن الفاعل بأن يذكر بعده كفاعل بهلا لمن لكونه فضلة من حيث الإعراب يا شباب قدم تعريف قا مفعول به سنعرف فعل الفاعل ما نردال المفعول به كالميلو السو معنى انه معناه እንደዛ ያስፈልገዋል ግን من حيث الإعراب ሲተዓረብ ምንድነው ብለናል ዑምዳ አይደለም احد جزئي الكلام ሆኖ አይመጣም حال ላይ እንዳልነው ሁሉ حال فضላ ነው ይላሉ لكن حال ካልመጣ معنى የማይታወቅበት አጋጣሚ አለ ብለናል مثال ولا تمشي في الارض على الله سبحانه وتعالى ሰውየው በምን ላይ ነው መሄድ የሚችለው ولا تمشي في الارض مرحا ካልመጣ معنى አይሰጥም
ስለዚህ አሁን ቅድም ያልነው በማዕና በኩል አሁን ፈድላ የሚባለው من حيث الاعراب طيب ፈድላ ስለሆነ አስሉ ፊዕል ይመጣል ፋኢል ይለጥቃል ሶስተኛ መፍዑል ቢሂ ይመጣል نحو مثال ሲያመጡ وورث سليمان داوود እንግዲህ من الافعال المتعديه ያመጡ ነው ልብ በሉ ይሄንን صاحب متن البناء ወሪሰን ከምን አምሲላ አምጥተውታል ብለና من اللازم ነው የሚያመጡት ስለዚህ صحيح አይደለም ወሪሰ ዋውይ ነው እንግዲህ ወሪሰ فعل ماضي ነው سليمان فاعل ይሄው فعل መጥቶ ቀጥሎ ማን መጣ فاعل على الاصل ولم ينون እንግዲህ ዓለምያና زياده الالف والنون አለ داوود مفعول به ولم ينون ايضا عجماننا علميا سلال الآية 16 من سورة النمل وورث سليمان داود معناهم بقربوس النلونب وقد يتقدم عن الفاعل بأن يتوسط بينه وبين الفعل تقدم مالت انجدي كفاعل تقدم سبال فعل متو مفعول به متوسط طالق علي قابا إما جوازا نحو ضرب سعدا موسى ይሄ እንግዲህ ያከባው ሱዑዳ የሴት ስም ነው ይላሉ ሙሳ ደግሞ የምን ስም ነው የወንድ ስም ነው ሴት ወንድን አትመታም سواء اخرت سعدا او قدمته على موسى من መሆኑ ይታወቃል ቀሪና ማዕና መፍዑል ቢህ መሆኑ ይታወቃል ስለዚህ ብትፈልግ ضرب موسى سعدا ማለት ትችላለህ አለዛ سعدا فاعل هنا በነበረ ضرب ላይ ምን ይገባናል እሱ ደግሞ ሌላ ሁክም ነው ይመጣል ባቡል ፋዒል ላይ ወይ አልፏል ባቡል ፋዒል ያሳልፈናል መርፉዓት አልአስማ ላይ ስለዚህ አሁን እዚህ ተርኪብ ላይ ضرب موسى سعدا ማለትም ይቻላል ضرب سعدا موسى ማለትም ይቻላል سعدا የሚለው ተአخرም ተቀደመም ምን ተብሎ ነው የሚታረበው ያልን ነው مفعول به موسى فاعل تقديمه جائز ነው واما وجوبا نحو زان الشجر نوره إذا لا واجبنا توسط نعم زان الشجر نوره نور يا شباب بنيا بامارኛችን መጥፎ ነው ነውር ባረበኛ አበባ ማለት ነው ነውር ማለት ነውር አበባ ያምራል የማማር ለጌጥ ለምን ያስቀምጡታል በየቦታ ስለዚህ ነውር ማለት አበባ ዘህር ማለት ነው زان الشجر ዛፉን ሸለመው አሳመረው ነውሩሁ አበባው አሁን እዚህ ላይ የግድ እዛነና ነውር መካከል ማን መግባት አለበት አሸጀረ መግባት ዋጅብ ነው ና ዛነ ነውሩሁ الشجر ብትል ሻዝ ነው وشاع نحو خاف ربه عمر وشذ نحو زان نوره الشجر ሻዝ ነው የሚሉት ይሄ ስለዚህ አሁን እዚህ ላይ ሸጀርን بالناس اخر لأن الضمير يعود إلى متأخر لفظا ورتبة وهذا لا يجوز توسنوا مسألة وتشالوا بلنا البزوج زي ذكرنا زان الشجر نوره سن اللي هي نور لا يالله هو من لو ضمير يا شباب مملسه ودمان وده شجرهن رتبة وان تأخر بهن ليعود الضمير إليه من أرقنا ويالنا أسقدمنا لفظا ስለዚህ ይሄን ማድረግ ምንድነው ያልን ዋጅብ ነው ማን ላይ ነው እዛ ቁርአን ላይ ወኢዚ ብተላ ኢብራሂም ረቡሁ እንደዛው ነው ያም ይሄ እንደዚህ ነው ይሄ ኢብራሂምን ከረቡ ብናስአخረው ረቡሁ ላይ ያለው ضمير ወደ ማን ይመለሳል ብለና الى المتاخر لفظ ورتبه ስለሆነ ይሄ ዋጅብ طيب وقد يتقدم على الفعل والفاعل وقد يجي المفعول قبل الفعل قدم ያልነው فعلንም ቀድሞ ይመጣል ላሉ جميعا جوازا ووجوبا قدم እንዳልነው እንደተወስጡ من حيث الجواز ومن حيث الوجوب يقدمان نحو فريقا هدى مثال للجواز فريقا هدى እንግዲህ ይሄ هدى فعل ماضي ነው مبني بفتحة مقدرة طيب فاعله አለ ይሄ فريقا ያለው ከማን ተቀደመ ያልን ነው ከሃዳና ከፋዒሉ ተቀድሞ መጣ فريقا هدى الأعراف من دين يصافوا ينانت 30 أنفال للمعارف تستكاكلونهم الأعراف فريقا هدى فريقا حق عليهم الضلالة
فريقا الثاني يرابط النش بياسجرم ያው فعሉ ተጥሎ ነው ብለዋል فريقا هدى ያለው ስለመራ فريقا هدى وفريقا حق عليه وفريق ነበር የሚመስለው ለኛ እንግዲህ እኛ ትንሽ ብልጭ ስትልብን خطأና በዛ ይሄ فريقا هدى ይሄ هدى ስለመራ يفريقا الثاني فعل ተጥሎ ነው فريقا هدى وفريقا أضل حق عليهم الضلالة السوء يقروا يا علاونو فعلوا تطلو طيب وأيما تدعو الإسراء 170 إلى إيه دقمو مثال للوجوه إيه أين كهم بفيت بزوج زي أسألفنا إيه أدوات الشروط من أسماء الشرط إنه أين ومن النواصب أيضا ما عم بتجابت تكلكلون بلنال أيما تدعو إيه أين يالو لا تدعو من دنو يالنو مفعول مقدم نو وجوبا سلازة أيما تدعو إيه تدعو فعل مضارع واو فاعل نو قل يدعو الله أو يدعو الرحمن وملو آية أيما تدعو فله الأسماء الحسنى إنا كفعلنا كفاعل زلاي مقدمو واجبنا كما تقدم جميع ذلك في باب الفاعل قالوا طيب وذكره هنا زيادة إيضاح ذكر مرفوع أرقم كقران وذكره هنا أي صاحب المتممة زيادة إيضاح ذكره كان زيادة مفعول من أجل هرقن النص من النصب على الزاز ألف توق إلا من تذكر زيادة إيضاحنا وقالوا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.